Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh, l'école des mots de la quatrième année d'enseignement primaire. Donc aujourd'hui nous avons l'unité didactique numéro 1. Donc nous avons déjà vu les activités orales. Donc on va voir aujourd'hui la lecture numéro 1 dans cette unité intitulée Mon pays, le Maroc, dans la page 16. Donc on passe à la page 16 pour commencer la leçon. Donc nous avons ici un texte, nous avons des images. On va lire, avant de lire le texte, donc on va répondre aux questions. J'observe et je repère. J'observe ألاحظ وأحدد أو أعلم. هنا nous avons trois questions. Donc on va commencer par la première question. Quel est le titre de ce texte? Donc ما هو عنوان هذا النص? Donc العنوان ديال النص c'est Mon pays, le Maroc. Donc le titre du texte est Mon pays, le Maroc. Donc بلدي المغرب. Donc la deuxième question, à ton avis, pourquoi les personnages illustrés portent-ils des habits différents? Donc في نظرك, à ton avis, c'est-à-dire في نظرك علاش هاد les personnages, هاد الاشخاص يعني اللي مبينين هنايا في هاد الصور portent يعني يلبسون ألبسة مختلفة, ملابس مختلفة. Donc هاد les personnages bien sûr donc ils ne portent pas les mêmes habits. علاش ما لابسينش نفس les habits? Car ils sont originaires de régions différentes. يعني أنهم أصلهم من جهات مختلفة. إذن هو كل هنا شنو بغينا نقولوا بأن هناك تنوع في الحضارة. تنوع الحضارة تقتضي تنوع في الألبسة. إذن داك الشيء علاش عندنا ألبسة مختلفة في المغرب. كاين اللي كيلبس هذا اللباس, هذا دابا الشمال, هذا لباس ربما جنوبي. إذا هنا عندنا الجنوب, هنا وسط المغرب, هذه العاصمة الرباط, هنا مثلا فاس ومكناس. هذا يعني كل حضارة كتخلي الأثر نتاعها, كل حضارة كتخلي الأثر على مستوى اللباس وعلى مستوى أمور أخرى سنراها لاحقا. إذا la question suivante, d'après le titre et l'image, من خلال العنوان والصورة, quelle information pourrait-on trouver dans le texte? شنو هما يعني المعلومات اللي غادي نلقاو في هذا le texte? Donc d'après le titre et l'image, les informations sur le Maroc qu'on peut trouver dans ce texte. يعني غادي نلقاو معلومات على المغرب وعلى الحضارة نتاع المغرب. Voilà, donc هادشي هادو هما les questions de j'observe et je découvre. D'abord, on va lire le texte. Donc on va lire le texte, on va comprendre le texte pour bien répondre aux questions ديال je comprends et je construis le sens. دابا غادي نبنيو le sens, يعني غادي نبنيو المعنى. دونك غادي نقراو كل جملة وغادي نحاولوا نترجموها نفهموها. دونك mon pays le Maroc, بلدي المغرب, est un royaume, c'est-à-dire مملكة, situé يعني تقع au nord-ouest. le nord-ouest يعني شمال غرب يعني في الشمال نتاع افريقيا, يعني الفوق ولكن على الغرب, يعني الجهه ديال امريكا ديال لافريك. اذا هذا هو المقصود بهذا لا بروميير فراس. يعني المغرب هو بلد, مملكه, ماشي رئاسه, ماشي دوله رئاسيه, مملكه يعني عندنا ملك, ثم تقع في شمال المغرب, يعني في الشمال ديال في شمال افريقيا, القاره حنا كنسميو القاره افريقيا. Donc nous appartenons à l'Afrique et bien sûr الموقع ديالنا, donc le Maroc se situe au nord-ouest de l'Afrique. La deuxième phrase, il se compose يعني الدولة نتاعنا مكونة أو يتكون, وهي مكونة يعني يعود الأمر على المغرب أو على المملكة المغربية. se compose de 12 régions, يعني كتكون من 12 هنايا في حق منطقة, أو اللي حنا كنقولوا جهة.
عندنا 12 جهة في المغرب حسب التقسيم الجهوي الجديد. دونك 12 جهة. سا كابيتال اي غابة. سا كابيتال اي غابة يعني لا كابيتال دي ماروك، يعني عاصمة المغرب هي الرباط. عاصمة المغرب، عاصمة المملكة المغربية هي الرباط. سي لونغ اوفيسيال. سي لونغ اوفيسيال يعني اللغات الرسمية نتاع البلاد لاغاب الى مزيغ. هنايا حنايا عندنا لغات اجنبيه، ولكن اللغه الرسميه نتاعنا، اللغات الرسميه عندنا اللغه العربيه وعندنا اللغه الامازيغيه، لان المغرب يعني كذلك يعني كاين واحد العدد كبير من الناس يتحدثون باللغه الامازيغيه، وبطبيعه الحال الامازيغ هما السكان الاولون ديال المغرب. دونك لا كولتور de mon pays est riche et diversifiée. يعني الثقافة ديال المغرب، ثقافة المغرب لا كولتور دي ماروك دو مون بيي، ثقافة بلدي غنية، يعني غنية يعني فيها بزاف ديال الأمور ومتنوعة ومتنوعة. هادشي علاش شفنا في الصورة كاين ألبسة متنوعة، يعني إلي تري ريش et il est diversifié. Son peuple est accueillant et tolérant. يعني le peuple marocain، يعني الشعب المغربي كيتميز باش بالحفاوة والترحيب والاستقبال. دونك هادشي علاش كتلقى السياح كيجيو عندنا بزاف، شعبها مرحب ومتسامح. دونك هذا بالنسبة للفراز سويفونت. Dans mon pays il y a beaucoup de monuments historiques. في بلدي توجد، إذا في بلدي يوجد، في بلدي il y a beaucoup de monuments historiques يعني توجد معالم تاريخية كثيرة. وهذا كيرجع للحضارة المغربية اللي يعني عندها تاريخ كبير. يعني المغرب عنده 12 قرن، يعني دازت منه واحد مجموعة ديال الحضارات، مجموعة من السلالات حكمت المغرب، وبالتالي بقات المعالم التاريخية ديال هذيك دوك الدول التي حكمت المغرب في السابق. إذا لي توريست ان فيزيتي لو ماروك، يعني السياح يحبون زيارة المغرب. دونك يحب السياح زيارة المغرب. Donc هذا c'est un texte que nous avons bien traduit. Donc d'abord on passe à je construis le sens. دابا بيسك فهمنا لو تكست، دابا غادي نحاولوا نفهموا كيسيون بار كيسيون، نجاوبوا كيسيون بار كيسيون. لا بروميير كيسيون، او سو سيتي لو ماروك، اين يوجد المغرب؟ او سي سيتي لو ماروك، اين يوجد المغرب؟ الا رجعنا لو تكست ديالنا، دونك كاينه واحد الجمله دابا هنا لي زيليف كومون ريبوندر. كاين دابا اللي كيقول حنا نقدم اجوبه فقط، لا حنا كنعطيو دي ميثود. دونك كنعطيو طرق كيفاش تجاوب. دابا مثلا عندك ان كيستيون كتسمع هنا سوسيتي وكاين لو ماروك، اذا كترجع لو تكست وكتقلب على سيتيي. فوالا هذه هي لانديكاسيون بور ريبوندر. هذه هي لانديكاسيون، هذه الاشاره اللي غتخليك تجاوب. اذا انت خصك تدور في الجواب ديالك غير هنا، ما تبعدش. دونك او سي سيتي لو ماروك، يعني انت غتجاوب غتقول لو ماروك سي سيتي او نور ويست دو لافريك. هذه هي لا بون ريبونس. دونك لو ماروك، donc la réponse هي le Maroc est situé au nord-ouest de l'Afrique، يعني أن المغرب يوجد في شمال غرب إفريقيا. La question suivante, de combien de régions se compose le royaume de Maroc؟ donc هنايا كنسمع شنو هي الانديكاسيون اللي تخليني في التكست نجاوب. كنشوف هاد سو كومبوز، نقلب عليها في التكست، وغيجيون. هادو هما لي زانديكاسيون اللي يخليوني نخرج الجواب ديال السؤال هذا. الا ما فهمتش لو سونس، الا ما فهمتش دابا هنايا لو سونس ديال لا فراز ولا لا كيستيون، غادي نستعمل هادو. وكنشوف هنايا كومبيان. مني كنسمعوا كومبيان في اللغه الفرنسيه سيتادير عدد، سيتادير الجواب كم. اذا هنا السؤال كم، يعني الجواب غادي يكون عدد. اذا غادي نرجع ونقلب. فوالا هي السو كومبوز. اذا هادو هما اللي يخليوني نجاوب. دونك كاين عندي السو كومبوز، وبالاضافه انه كاين عندي ريجيون، وكاين عندي لو نومبر 12. اذا هادو دي زانديكاسيون اللي كيخليوني نجاوب بشكل بجواب صحيح في النص. علاش؟ لان كاين دي زانديكاسيون. دونك
il se compose de 12 régions. يعني المغرب كيتكون من 12 régions. La question suivante. Quelle est la capitale du Maroc? Donc شنو هما لي زانديكاسيون اللي خلوني نجاوب؟ كاين عندي كابيتال. انا غنرجع للنص وغادي نقلب على كلمه كابيتال. الا ما عرفتش بانها هي العاصمه دونك هذه خصها تكون معروفه. سا كابيتال اي غابه. دونك هذه هي. دونك سكي في ان لا ريبونس غادي تكون لا كابيتال. سا كابيتال اي غابه يعني العاصمه ديال المغرب هي الرباط. La question numéro 4. Quelles sont les langues? Donc, كاين عندنا les langues officielles. Donc, غنرجع للنص ونقلب على كلمة langue ها هي officielle. Donc, quelles sont عندنا العرب إلى مزيغ. Donc, العرب إلى مزيغ هما les capitales pardon هما les langues officielles يعني اللغات الرسمية ديال المغرب اللي منصوص عليها في الدستور بطبيعة الحال. La question 5. Comment est le peuple marocain? إذن غنرجع ونقلب في النص على كلمة peuple. Voilà le peuple marocain. Donc il est accueillant et tolérant. يعني كما شفنا في الترجمة بأنه مرحب ومتسامح. Donc هذه هي la réponse ديال la 5e question. Le peuple marocain est accueillant et tolérant. إذن بقاو لينا لي كيسيون ديال جو رياجي. هنايا لا رياكسيون يعني انت كتلميذ غادي ترياجي سويفون. هنا اون تي دون دو تكست انفورم تي كاماراد سور طون بي. يعني دابا ما غاديش تشوف التكست وغادي تقدم لصحابك في القسم يعني من خلال الفهم نتاعك ديال لو تكست ولا كونستركسيون ديال لو سونس. غادي تقول مثلا بلا ما تشوف التكست غتقول مون بيي لو ماروك est un royaume situé au nord-ouest de l'Afrique. Donc il est constitué, sa capitale est Rabat. Il est constitué maintenant de 12 régions. Là, il est composé de 12 régions. Donc ses langues officielles sont la langue arabe et amazigh. Son peuple est accueillant. وفي الأخير غادي تقول les touristes ou bien غادي تقول عاوتاني mon pays contient beaucoup de monuments qui attirent des monuments qui attirent les touristes pour visiter le Maroc. Donc هكذا tu exprimes. Hein? Donc il faut exprimer. La deuxième question. Donne à tes camarades les informations sur ta région. دابا قدمتي لو ماروك هنايا عاوتاني غترجع لا ريجيون نتاعك. إلا كنتي نتايا مثلا لا ريجيون دو فاس مكناس tu exprimes selon la région de Fès مكناس. كنتي لا ريجيون دو رابا سالا اكسيتيرا. دونك إلا كنتي من كازابلانكا سطاس إلا كنتي إذا tu exprimes selon داك لا ريجيون اللي نتا فيها كتهضر على لا ريجيون نتاعك. دونك ما ريجيون سي مثلا سي فاس مكناس. Donc c'est une la ville de Fès يمكن ce sont des villes impériales يعني كتعتبر من المدن الامبراطوريه. كتهضر على لي مونيمون اللي كاينين عندك مثلا كاين مثلا افاس إليا la médersa ou l'université de Al-Qarawiyyin qui est créée par Fatima Al-Fihriya. Il y a la ville la Médina, l'ancienne ville. Dans l'ancienne ville, voilà, et tu donnes tes informations selon la région, selon ta région. Voilà, c'est la fin de cette séance concernant l'unité didactique numéro 1, la civilisation marocaine, l'école des mots.